صلوات پڑھو آل محمد۔ بانیان مجلس دی، مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو۔ صلی اللہ۔ فرشتے عرش کے ہوں یا کہ ہوں باغ جناں والے۔ توجہ کرو، ٹائم ہے مختصر۔ بسم اللہ۔ فرشتے عرش کے ہوں یا کہ ہوں باغ جناں والے، یہاں والوں سے آنکھیں کیا ملائیں گے وہاں والے۔ علی کے در سے روٹیاں لیتے رہے اکثر، زمیں والوں کے ٹکڑوں پہ پلے ہیں آسماں والے۔ صلوات پڑھو آل محمد دی ذات۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے۔ ہکو شعر۔ بسم اللہ، کمبر صاحب دا قصیدہ ہے، درجات بلند ہوونس۔ آؤ ݙساں تہاکوں عرشاں تے کیا ویکھیا اے، رات معراج دی قاب قوسین تے، رات معراج دی قاب قوسین تے، میں خدا دی جا تے اپݨا بھرا ویکھیا اے۔ بسم اللہ۔ بڑے پراݨے امام حسین دے مداح خوان ہیں، 32 سال ہو ڳئے۔ ہݨ شعر سݨو۔ عاشورہ دی شب عرش اعلیٰ تے میں ویر کوں ݙٹھا ہے ہر ہک جا تے۔ رسول پئے آہدن۔ آئی آواز علی دی الاوݨ کیتے، آئی، اللہ واسطے توجہ سݨ۔ آئی آواز علی دی الاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے، تے میݙے نال ہتھ کوں ملاوݨ کیتے، صاف پہچاݨ اے نوری پردے وچوں، صاف پہچاݨ اے نوری پردے وچوں، ہتھ علی دا میں تاں ٻاہر آوندا ویکھیا اے۔ بند پڑھدا۔ بسم اللہ، بسم اللہ۔ اے سر کیندا ہے؟ ذاکر تے ٻال دا جوڑ نہیں، بسم اللہ۔ ٻچے ذاکر نہیں، بسم اللہ۔ وسدے رہو، آباد رہو، بسم اللہ۔ شام دا بازار ہے، سانگاں تے سارا آئے کھڑوتن۔ رملہ آئی کھڑوتی ہے، علی اکبر دا سر گزرے۔ جیڑھی ڳالھ رملہ نے کیتی ہے۔ اے سر کیندا ہے سانگ اتے وو، جیندی ہݨ مس لہندی پئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، وسدا رہیا۔ بسم اللہ، پڑھݨ دا ݙا آوے بندے کوں، بسم اللہ، وسدے رہو، آباد رہو۔ اے سر کیندا ہے سانگ اتے وو، جیندی ہݨ مس لہندی پئی ہے، تے کئیں مستور دا پوہر آئے، جیندی آس ختم تھی ڳئی ہے۔ کیویں کسدا نکے جئے چن کوں وو، اوندی امڑی چپ کر ڳئی ہے۔ رملہ آہدے میکوں ماء ݙکھلاؤ، ایں بنرے دی کیڑھے رنگ وچ جیندی ہے۔